اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ۔ میں ملک اشفاق اعوان۔ میلہ بھائی مور چوک، جاگیر آباد۔ میلہ مالک ملک اسلم چنڑ، مہر ذوالفقار سیال، استاد اللہ بخش بھروان۔ بمقابلہ پارٹی بھائی شکیل اعوان، ناصر اعوان، ضلع کوٹ ادو۔ انہیں ݙو پارٹیاں درمیان تھوڑی دیر بعد مقابلہ ہوسی۔ دھیان بھائی یامین چانڈیہ دا، سعید چانڈیہ دا، نور شاد۔ مہمان پارٹی بھائی، پارٹی ناصر اعوان، استاد شکیل اعوان۔ ݙاند بھائی ذاتی ملکیتی ݙاند استاد اللہ بخش بھروانے دا ݙاند کالے کناں۔ اڄ دے میلے دا مدعی ݙاند ہے۔ بمقابلہ ہارون مستری۔ ݙاند بھائی مہر ذوالفقار سیال دا ݙاند جگنو۔ ݙاند بھائی جگنو پڑ تے حاضر۔ پارٹی استاد اللہ بخش بھروانا، ملک اسلم چنڑ۔ ݙاند بھائی جگنو۔ ݙاند بھائی ہارون مستری دا۔ ݙاند بھائی مرید کلاسرے دا۔ ݙاند بھائی ہارون مستری دا، اڄ دے میلے دا مدعی، بمقابلہ ݙاند بھائی کالے کناں۔ نعرۂ حیدری۔ ناصر اعوان کوں دستار بندی تھیندی پئی بھائی۔ ہارون مستری کوں، ݙاند ملیشیا دے مالک کوں دستار بندی۔ تلے ݙاند بھائی سعید چانڈیہ دا ݙاند ملنگی، پارٹی استاد شکیل اعوان، ناصر اعوان، محمد حسین چانڈیہ۔ ݙاند بھائی ملنگی تھلے آ ڳیا۔ ݙاند بھائی حاجی منظور وینی وال دا ݙاند دیوانہ۔ اتے ݙاند مہر ذوالفقار سیال دا ݙاند جگنو۔ ݙاند بھائی جگنو، پارٹی ملک اسلم چنڑ، استاد اللہ بخش بھروان۔ ݙاند بھائی اتے جگنو آ ڳیا بھائی، جگنو۔ ݙاند بھائی جگنو۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی سعید چانڈیہ دا ݙاند ملنگی۔ اتے ݙاند بھائی مہر ذوالفقار سیال دا ݙاند جگنو۔ تلے سوار شکیل اعوان، اتے سوار اللہ بخش بھروانا۔ تلے ݙاند ملنگی، اتے ݙاند بھائی جگنو۔ تلے سوار شکیل اعوان، اتے سوار استاد اللہ بخش بھروانا۔ ݙاند بھائی جگنو ون ہو ڳیا۔ مبارکاں بھائی، مہر ذوالفقار سیال، ملک اسلم چنڑ۔ مبارکاں بھائی، مبارکاں، ݙاند جگنو جیتݨ جا۔ استاد شکیل واسطے ہک پیغام ہے، ساݙا بھرا ہے استاد جی، ساݙا استاد ہے۔ ٹھیک ہو ڳیا۔ لیکن ہک شرط ہے، ملنگی ساݙا جوڑ نہیں، ݙاند کوں چنڳا چا کے آوے۔ زندہ باد۔ مبارکاں سائیں، مبارکاں۔ مہر ذوالفقار، مبارکاں۔ 88 والے، تہاݙا ہر ݙیہاڑے ایہو کم ہوندا، ݙاند پہلے دوا لاوݨا تے دوا وٹاوݨا۔ جیت لیو۔ جگنو آ ڳئے نے۔ مبارکاں بھائی، میلے مالکو، تہاکوں، ݙاند جگنو جیتݨ جا۔ لجپال گروپ مانی سیال بھائی، ݙاند جگنو۔ تلے ݙاند بھائی حاجی منظور وینی وال دا ݙاند دیوانہ۔ پارٹی بھائی ملک اسلم چنڑ، مہر ذوالفقار سیال، استاد اللہ بخش بھروانا۔ تلے ݙاند بھائی دیوانہ آ ڳیا۔ میلے مالکیں طرفوں ݙاند پڑ دا بھائی دیوانہ۔ اتے ݙاند بھائی سعید شاہ دا ݙاند شیرو۔ پارٹی بھائی ملک ناصر اعوان، طاہر بھٹی، شکیل اعوان۔ ݙاند بھائی اتے شیرو آ ڳیا بھائی کوٹ ادو۔ مہمان پارٹی دا ݙاند بھائی شیرو۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی حاجی منظور وینی وال دا ݙاند دیوانہ۔ اتے ݙاند بھائی سعید شاہ دا ݙاند شیرو۔ تلے سوار استاد مرید، اتے سوار طاہر بھٹی۔ تلے ݙاند دیوانہ، اتے ݙاند شیرو۔ تلے سوار استاد مرید، اتے سوار طاہر بھٹی۔ لڑائی ݙانداں دی بھائی۔ لڑائی۔ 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 بھائی دیوانہ ثالثی آواز ون ہو ڳیا، مبارک ہووے بھائی۔ ݙاند بھائی دیوانہ حاجی منظور وینی وال، مہر ذوالفقار سیال، تہاکوں مبارک ہو۔ ݙاند بھائی دیوانہ۔ استاد مرید مبارکاں بھائی، مبارکاں، مبارکاں۔ ݙاند بھائی دیوانہ۔ ساری مبارکاں۔ بھائی ناصر مستری دا ݙاند کملا آ ڳیا بھائی۔ ݙاند کملا تلے۔ پارٹی بھائی ناصر اعوان، شکیل اعوان۔ کھاسی توں ناصر مستری دا۔ اتے ݙاند بھائی ذاتی اسلم چنڑ دا، میلے مالکاݨہ بھائی اسلم چنڑ دا۔ پارٹی بھائی مہر ذوالفقار سیال، استاد اللہ بخش بھروانہ۔ السلام علیکم۔ لالا جی، ݙاند دیوانے جیتݨ دیاں تہاکوں مبارکاں۔ سارے جتنے دوست کھڑے وے، پورے تہاݙے میلے مالکاں کوں مبارکاں۔ ٹھیک ہو ڳیا سائیں؟ کہیں دوست کوں مبارک ݙیو تے ݙے سڳدے وے۔ ٹھیک ہو ڳیا، اوکے۔ مہر صاحب، ٹھیک ہے۔ پاکستان زندہ۔ Okay, okay, okay. چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی ناصر مستری دا ݙاند کملا، اتے اسلم چنڑ دا۔ تلے سوار طاہر بھٹی، اتے سوار استاد مرید۔ تلے ݙاند کملا، اتے ݙاند بھائی اسلم چنڑ دا۔ آیا ݙاند کملا، آیا طاہر بھٹی، آیا ݙاند کملا۔ ݙاند بھائی اسلم چنڑ دا ون ہو ڳیا۔ مبارکاں بھائی ملک اسلم چنڑ، مہر ذوالفقار سیال، مبارکاں بھائی۔ ݙاند ذاتی ملکیتی ݙاند بھائی اسلم چنڑ دا ون ہو ڳیا بھائی، کملے توں جیت ڳیا بھائی۔ میلے مالکو بھائی تہاکوں مبارکاں۔ مبارکاں بھائی۔ ملک اسلم چنڑ تک مبارک۔ تلے ݙاند بھائی کیلے لنگڑیال دا۔ تلے ݙاند بھائی کیلے لنگڑیال دا۔ پارٹی بھائی استاد اللہ بخش بھروانہ، مہر ذوالفقار سیال، ملک اسلم چنڑ۔ پیڑ دا ݙاند بھائی۔ اتے ݙاند بھائی مرید کلاسرے دا آ ڳیا بھائی۔ پارٹی شکیل اعوان، ناصر اعوان، طاہر بھٹی۔ ݙاند بھائی مرید کلاسرے دا۔ ݙاند بھائی مرید کلاسرے دا چھٹ ڳئے۔ ݙاند کیلے لنگڑیال دا نہیں چھٹا۔ کائنی تھئی۔ سوار آواز خود ݙے کے ݙاند سٹ۔ اپݨی آواز تے ݙاند سٹی ڳئے۔ اوکے تھی ڳیا، چل ولا جو نہ جو، نہ تاں نہ جو۔ تلے ݙاند بھائی ہارون مستری دا۔ مدعی ہاتھ دی کشتی، پل 88 توں مہمان پارٹی دا ݙاند بھائی ملیشیا تلے۔ مدعی بھائی۔ ذاتی استاد اللہ بخش بھرواݨے دا ݙاند بھائی کالے کناں والا اتے پیڑ دا ݙاند بھائی، ݙاند مدعی، پارٹی اسلم چنڑ۔ ݙاند بھائی کالے کناں والا اتے پیڑ دا۔ السلام علیکم۔ سائیں خیر ہے، ٹھیک ہو؟ اے کوئی تھݙا ݙتا کرو، کوئی چنڳے ݙاند دی جتے کرو یار۔ ساجد مراد ہے، ایہا تیرا کم ہے۔ حکم کر جیں جے آکھے چا۔ نہ، نہ، توں چھک کے آکھ ݙے۔ جگنو تے؟ توں ݙاند منگ، اساں جو ݙیوں۔ یار، ساݙا بھورا ڈھائی نہیں کھڑا۔ حکم کر اچھا، جیلے آہدا پئیں ݙاند جو ݙینا تیرے۔ ٹھیک ہے، اوکے، میں جو، جو، ٹھیک۔ او ݙاند بھائی استاد اللہ بخش بھرواݨے دا ہٹیا ڳئے۔ ݙاند بھائی ہارون مستری دا۔ ݙاند بھائی ہارون مستری دا آ ڳیا تے آواز دا پتہ کائنی۔ ہݨ سالس ݙسا رہے سی بھئی آواز تھی ڳئی تے ون۔ نہ تاں ول چپسی۔ ݙاند بھائی ہارون مستری دا ثالثی آواز ون، آواز تھی ڳئی۔ ݙاند بھائی استاد اللہ بخش دا ہٹیا ڳیا ہئی۔ مبارکاں بھائی۔ دشمن سدھے فیر مریندن، جتنے شاطر ہوون کتے کݙاں شیر مریندن۔ مستری صاحب، مدعی ݙاند ہے، انہیں دا ہٹ ڳئے، تیکوں مبارک ہووے۔ ٹھیک ہے، لڳ ونڄے نا تاں چس ہووے۔ تساں اپݨا چھوڑ کے لڳے آئے وے، تہاکوں مبارک ہووے۔ انہاں دی پہلے تھئی آواز، بعد میں ویڈیو ݙیکھ کے آنا۔ ٹھیک ہے، اوکے، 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 اوکے۔ پہلے تھئی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مہربانی۔ تلے ݙاند بھائی کیلے لنگڑیال دا، اتے یامین چانڈیے دا۔ ݙاند بھائی یامین چانڈیے دا، تلے ݙاند بھائی کیلے لنگڑیال دا۔ ݙاند بھائی یامین چانڈیے دا ون ہو ڳیا۔ ݙاند بھائی یامین چانڈیے دا ون، مبارک ہووے بھائی۔ استاد شکیل، ناصر اعوان، طاہر بھٹی، اقبال بھائی چانڈیا تک مبارکاں بھائی۔ محمد حسین چانڈیا مبارکاں بھائی۔